Bismillahirrahmanirrahim. Ya ilahi ya ilahi, anta rabbun akramu alhiman rusdi ilahi, anta rabbun akramu yassiran subuli ilahi, anta rabbun akramu atini bisdi ilahi, anta rabbun. Assalamualaikum. Syukran. Assalamualaikum. Syirul ladhi unshidul al-mahadul harir azadu sariri wa antum sa'iri farastu jufuni limahadul hariri sahartu layali jiwara sariri araitu si'ari kabadril muniri azadu sariri wa antum sa'iri azadu sariri wa antum sa'iri. Assalamualaikum. Assalamualaikum. I am Fatima Faizake. I am Seri Ukejia. Asbi Rabbi Jallallah Mafil Kalbi Ayarullah Nur Muhammad Sallallah La ilaha illallah. Asbi Rabbi Jallallah Mafil Kayari Ayarullah Nur Muhammad Sallallah La ilaha illallah. Assalamualaikum Nishida. Ya ilahi, anta rabbun akramu al-iman rushdi ilahi, anta rabbun akramu yassiran subuli ilahi, anta rabbun akramu atini bishidi ilahi, anta rabbun akramu. Assalamualaikum. Assalamualaikum. Farashatun jamilatun kazahrati yatayra tutiru fil bustani hadiya mutakabbira innani azizatun walaysa li matina in zanai waliban zaharatul yawmi farashatun jamilatun kazahrati yatayra tutiru fil bustani hadiya mutakabbira إنني عزيزة وليس لي متين حلو الجناع غاضبا ظاهرة اليوم فراشة جميلة كزهرته طاهرة تطير في البستان هادية متكبرة فراشة جميلة كزهرته طاهرة تطير في البستان هادية متكبرة Hadiya mutakabbira. Assalamualaikum. Thank you. Assalamualaikum. Ya ilahi anta rabbun nakramu al-iman rusdi ilahi anta rabbun nakramu atini bijri ilahi anta rabbun nakramu yassiran zubili ilahi anta rabbun nakramu. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Ana Jibir Ahmad as-safu al-thalis ad-du'a. Rabbana inna hutadayna falaka shukru alayna anta ahsanta ilayna birrijali muhsinina hafawul qur'ana fina wa ra'uhu mukhlisina sadaqu dunya wa dina ni'am.
أجر الصادقين ربنا إن اهتدينا فلك الشكر علينا ربنا إن اهتدينا فلك الشكر علينا أنت أحسن دا إلينا بالرجال المحسنين أفضل القرآن فينا فرق مهلسينا صدق الدنيا ودينا نعم أجر الصادقين نعم أجر الصادقين هاي السلام عليكم ورحمة الله وبركاته ربنا إنا تدينا فلك شكر علينا أنت أحسنت إلينا بالرجال المخلصين حفظ القرآن فينا ورأوا المخلصين صدق الدنيا ودينا نهم أجر صادقين ربنا إنا تدينا فلك شكر علينا أنت أحسنت إلينا بالرجال المخلصين حافظ القرآن فينا ورأوا المخلصين السلام عليكم السلام عليكم Alhamdulillahi Rabbil Alameen Wassalatu wassalamu ala rasulil amin Wa ala alihi wa sahbihi faizin amma ba'd Aliyur reizu falil Wa asatida vastikari Assalamu alaikum Wa rahmatullah Anewabirun likum Wa nalitun arabiyya Bin isbati Yawmiyawtul arabiyya عالمية في العالم يوتو كثيرا مثل يوتو الإجليسية والهندية والصينية والروسية واللغة العربية وغيرها إن اللغة العربية يوتو الرسمية عند المتحدة وهكذا وَتُلْ الْعَرَبِيَّةِ لَهَا مِنْزَا تُلْ كَسِيرَ مِثْلَ لُغَةُ الْإِنسَانِ لُغَةُ الْأَلَارَ وَلُغَةُ الْسَكَافَةِ وَلُغَةُ الْدِينِ وَلُغَةُ الْطَبِيْهِ يُنْكِلُ عَلَيْنَا أَنَّ فَلَهَا لُغَةُ الْعَرَبِيَّةِ وَأَهْتُتِ الْكَلِمَاتِ مَا سَلَى السلام عليكم ورحمة الله Assalamualaikum warahmatullah. Muharram Safar Rabiul Awal Rabiul Tsani Tsaman Islam Jamadul Awal Jamadul Tsani Rajaban Syahban Ramalan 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 Syawal Dulu
الف والالف والارنب ارنب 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 ابيض الف والالف والالف والانبج انبج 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 اصفر. أيها الأصدقاء الأحبة والمدرسون القراءة، السلام عليكم ورحمة الله وبركاته. قدموا أمامكم قصة صغيرة اسمه قصة أنا وحيد. كنتم مع أمي بالفرح والسرور مسكنة تلك الشجرة، وكل يوم نجلس هنا لمصابة الناس وهم يرمون إلي طعام باقي. يوما وجدت الأمي علبة جميلة فيها طعام غرب، أكلت أمي منها قليلا فصار بطنها خراب. قبل أسبوع أمي فرتقني فصرت وحيد. لغة الجنة عربية، لغة الفرقان عربية، خير اللغات بشرية، خير اللسن الكلامية. لغة الجنة، لغة الجنة عربية، لغة الفرقان عربية، خير اللغات البشرية، خير اللسن الكلامية. لغة الفاحة مسكاة، لوحة فاحة مسكا، لوحة فاحة فوقا، لوحة فاحة مسكا، لوحة فاحة فوقا. لوحة الجنة عربية، في البلاعة في الفصاحة أصنع مقدارا، في الرزانة والملاحة أعلى أبهار. حفشة أزهارا في بلاد في نواحي، حفشة أزهارا. لغة العربية لغة الحيوية، لغة العربية لغة الحيوية، لغة الجنة عربية، لغة الفرقان عربية، خير اللغات البشرية، خير اللسن الكلامية. لغة الجنة عربية، في المكانة يعلم من كل لغاتنا، في الفخامة يجلي من كل ألسننا، في الكلام يستخدم في جل بلادنا. لغة شامها، لغة لامها، لغة شامها، لغة لامها. لغة الجنة عربية، لغة الفرقان عربية، خير اللغات البشرية، خير اللسن الكلامية. لغة الجنة عربية، مجمع لرخائها، يا وزير كير لشمر لنبائها، تمكنات ترفعات توجد لنا فيها، تمكنات ترفعات توجد لنا فيها. لغة زاهرة، لغة رابدة، لغة زاهرة، لغة الجنة عربية، لغة الفرقان عربية، خير اللغات بشرية، خير اللسن الكلامية. لغة الجنة، لغة الجنة عربية، لغة الفرقان عربية، خير اللغات البشرية، خير اللسن الكلامية. لغة الفاحة مسكا، لغة فاحة مسكا، لغة فاحة فوقا، لغة فاحة مسكا،
الجنة عربية، لغة الفرقان عربية، خير اللغة البشرية، خير الأذن كلامية. لغة الجنة عربية، لغة الفرقان عربية، خير اللغة البشرية، خير الأذن كلامية.